سلام كمي قنيكم كبرات خطاتلتي أبز حلف فيديونا بزعب حموش قنقاتات فقري رينا نيرنا لوميغن نابتي زيادة عميق زخانة مسرت فقري كنسقرينا نسو دما مرد دايو بزحات سب حدار أب حدا غزاي نبرو أب حدا عراتي دقسو جن كم كل التقوانوت يوم سلمنتاي مخنياتو يزرارو منبر أي ردادون لومي كمي غيرنا مس مصامتنا لبن ردادا كمي غيرنا نتي أمونغونا زولو ناي سقطا مندق نصبرو بسفحو كنميايتنا مبزحتو غزي سب حدار كردادو زيكولو سلا زيدولي زيكونس زي تردو ومسورات انكفاتا سلا زلو ايو سلمنتاينا حسابنا كنقلت نتقم سلمنتاي خيو علالنا نباسي صغير نزوم 4 عبيت مخنياتات كنريو مينا قداماي اتي ناي سقطا بحلي ويدما دكالتشلار ارمر ابتي نحنا زعبنا المحبرسب سمعيت كام قلات مبزحتو غزي كم دخمتي يزرع نسابقوت حدا سباي سمعيتون تقليتو كم سبيتي كي قصر يفرح سباي حسابو اوشو يزعقور تبهينا ينعبينا من دك انستيو حانت سبيتي حتون تبزيحا وي حسابان تقليتا كم زي تعقب وي وزاويت كي تقصر تفرح ازي ناي سقطا والتحزنا ناب حدار مسعتنا مسمت امتنا كنزارب كلنا حدش نقر خوين يسمعنا اتي ناي سقطا بحلي امنقونا من دقي هنت قال اي اتي ناي متفنانا قباب ويدما ديفنسيف نسيو بزح غزي مصامتنا حدا صقم كنغرنا كلو نحنا كمتقعتي ويدما اتاك إنا نوسدو نابنت نسا لومي دخيمن لخو كتبل كلا نسو دما أنس كاب سرح دخيمن دي متسيل يملس ازي متفناني بهال اتي علال بزعبا مررددا زي كونس نابود الدري عيار ننحر حدنا كنكلاخل ويدما ديفند كنقبر كنتسعر كلنا اتي ناي فقر من قدي يعدسو سالساي اتي سورنا يا أمرو من باب قمت ويدما مايند ريدينج ازي بتعملو متساقميو اندحر بحق يفكرن خوينو بعلو كردو نيرو نبل سلامنتا ايز نقرو بعلو كفلت نيرو نبل كبرات خطاتلتي مصامتكم تنقلتي وينا امرو منببتا يكونن نسخم بقالاتكم كساب زي قلصكم زخونه سب او وشتكم زلو قنزا وي دليت كفلت يخلن يو بزي بعلو يفلطو زبل قمت نبوزح عامتات صنحه قيمتا يفطر اتي رابعي دما حلف مقسلتي ويدما باسيموشنال وندسيو حدا غزي سغنبل مخنياتو قدم حسابنا كنقلص مسفتنا مصامتنا بلاقصي وي بنقفيتا سلازملسون لايو حسابكا قليص كانت زي تسمعخا امروخا اي تزارب سغن تبلكاي حاج زبل سرفايفال ميكانيزم يفطر ازي دما نتي ركب قسنا بلا نوشت او فتح ويدما ايموشنال دايفورس مرحو اب حدا غزال لكم جن لبكم ازير حقيو حجي نابتي زعبي مفتاح كنمصينا بزح غزي سبات كمي غير يعلال زمر انتاي ليز حتى تيبلو يوم اتي ملسي ابتي تحتو حتو يزلو اتم كل التحتوتات عصو حتون خفت حتون يوم مجمرتا في اليوم كنتصرلو عصو حتو ويزما closed question ملسو هو ويكون ترايز خونيو نابنت مغبي بلع خادو كمي ويعلخا ازي حتو زي علال يقارص انبر ايسفحن خفوت حتو ويدما open question مصامتكم سمعيتو من حسابو من نمغلاص غزي زهبيو بانتاي كمي ويسلمنتاي زجمرو حتوتات خفوت حتوتات يبهالو نتي لمود كمي ويعلكا مغيار كل سب معلتاوي كمي ويعلخا وي كمي ويعلخي لي حتتيو ملسو دما دحانيو ازي الروبوت كم مخانيو كاولو مجميركم نزي حتو زي بخمز غيرو لومي كاب زقاطو مخ نغرات نختسحق زغبركي نغر انتايو لومي اب سراح زخبركي وي زچنقكي نغر انتاي نيرو لومي نبينخك تخون كلخي بزعبا انتاك تحسبو وعلكي زياتهم مصامتكم
ብዛዕባ ስምዒቶም ክዛረቡ ማዕጾ ዝኸፍቱ ሕቶታት እዮም። ኣብዚ ሕጂ እዋን ኣብ ርክብና ዝያዳ ዝሐጉሰካ ነገር እንታይ እዩ? እዚ ኣወንታዊ ነገራት ንምርኣይ ይሕግዝ። ብሓባር ክንገብሮ ትምነዮ ግን ከዓ ዘይገለጽካለይ ነገር ኣሎ ዶ? ካብቲ ኣነ ዝገብሮ ነገራት ብዝያዳ ፍቕሪ ዝስምዐካ መዓስ እዩ? እዚኦም ሕቶታት እዚኦም ንመጻምትኹም ካርታ ወይ ድማ ማፕ ይኾኑኹም ልቦም እንታይ ከም ዝደሊ ብቐሊሉ ትፈልጡ። ሕቶ ክትሓትት ከለኻ ከም ምርማር ፖሊስ ክትኸውን የብልካን። ኣገባብኻ ጊዜኻን ዕላማኻን ትፈልጥ ኣለካ። ኣገባብካ ብህድኣትን ብፍቕርን ክኸውን ኣሎ። ጊዜኻ መጻምትኹም ደኺሞም ወይ ተጨኒቖም እንከለዉ ዘይኮነስ ህድእ ዝበለ ጊዜ መሪጽኩም ሕተቱ። ዕላማኻ ንምፍራዝ ዘይኮነስ ንምፍላጥ ወይ ድማ ኪሪዮሲቲ ክኸውን ኣሎ። ክፈልጠካ ወይ ክፈልጠኪ ስለ ዝደለኹ እየ ዝሓትት ዘለኹ ዝብል መንፈስ ክህልወኩም ኣለዎ። ሕጂ ናብቲ ምስጢር ናይቶም ብሰላም ዝነብሩ ሰብ ሓዳር ክንመጽእ ኢና። ብዙሕ ግዜ ጽቡቕ ገይረ ሰምዕ እየ ንብል ንኸውን፣ ግን እቲ ሓቂ ንሰምዕ ዘለና መልሲ ንምሃብ እምበር ንምርዳእ ኣይኮነን። ኣብዚ ሰለስተ ቀንዲ ነገራት ክንርኢ ኢና። እቲ ሓደ እቲ ፈታሒ ጸገም ወይ ድማ ደ ፊክሰር ትራብ እዩ። እዚ ብፍላይ ንዓና ንሰብኡት ዝያዳ የጥቃዓና እዩ። ሰበይትካ መጽያ ሎሚ ኣብ ስራሕ ብጣዕሚ ተጨኒቐ ውዒለ ሓላፊየ ከምዚ ኢል ንክትብለካ ከላ ንስኻ ቀጥታ እንታይ ትብል? ስራሕኺ ስለምንታይ ዘይተቐየሪ ወይ ከምዚ ክትብል ነይርኪ ንብላ። ንስኻ ፍታሕ ሂብካ ክትሕግዛ ኢኻ ትደሊ ዘለኻ፣ ንሳ ግን ዝያዳ ትበሳጮ። ስለምንታይ? ምኽንያቱ ንሳ መካኒክ ዘይኮነስ መጻምድቲ እያ ትደሊ ዘላ። ንሳ ስምዒተይ ተረድኣለ እያ ትብለካ ዘላ እምበር ጸገመይ ፍትሓለ ይበለትን። እቲ ኻልኣይ ንምምላስ ኣይትስማዕ ንምርዳእ ስማዕ እዩ። መጻምድትኹም ክዛረብ ከለዉ ኣብ ውሽጢ ኣእምሮኹም እንታይ ኢለ ክምልሰሉ ወይ ክምልሰላ እየ እናበልኩም መልሲ ትእልሹ እንተሊኹም ኣይትሰምዑን ዘለኹም። ንምርዳእ ምስማዕ ማለት ነቲ ንሳቶም ዝብልዎ ዘለዉ ቃላት ጥራይ ዘይኮነስ ነቲ ኣብ ድሕሪኡ ዘሎ ስምዒት ምስማዕ ማለት እዩ። ዓይኒ ንዓይኒ ምጥማት፣ ስልከ ርሒቕካ ምቕማጥ፣ ከምኡ ድማ እወ ተረዲእኒ እናበልካ ምርዳእኻ ምግላጽ እዩ። ሳልሳይ ድማ እቲ ናይ ስምዒት መስትያት ወይ ድማ ኢምፋቲክ ሪፍሌክሽን እዩ። ሓደ ዝገርም ብልሓት ክነግረኩም፣ መጻምድትኹም ተዛሪቦም ምስ ወድኡ ቅድሚ መልሲ ምሃብኩም እዚኣ በሉ። ከምዚ ክትብል ከለኺ ብጣዕሚ ዝተጎዳእኺ ወይ ድማ ዝሓረቕኪ ኮይኑ ትሰሚዐኒ ልክዕ ድየ? እዚ መስትያት ይበሃል። እቲ ሰብ ብሓቂ ተሰሚዐ ኣለኹ ዝብል ስምዒት ክመጸ ከሎ እቲ ኣብ መንጎኹም ዘሎ ወጥሪ ብፍጥነት ይሃድእ። ፍቕሪ ማለት ሓደ ዓይነት ሓሳብ ምህላው ዘይኮነስ መጻምድትኻ ዝስምዖም ስምዒት ንዓኻ እውን ከም ዝስምዐካ ምርዳእ እዩ። ካብ ሎሚ ጀሚርኩም መጻምድትኹም ሓደ ጸገም ክነግርኹም ከለዉ ቅድሚ ምዝራብኩም እዚኣ ሕተቱ። ሕጂ ክሰምዐኪ ጥራይ ድዩ ወይስ መፍትሒ ክንደልየሉ ትደሊ? እዚ ሕቶ እዚ ጥራይ ንብዙሕ ባእሲ ደው ከብሎ እዩ። መብዛሕትኡ ግዜ ጥራይ ስምዓኒ ዝብል መልሲ ክትሰምዑ ኢኹም። እቲ ዓብይ ጎል ድማ ንሱ እዩ። እምበኣር ክቡራት ተኸታተልቲ ሎሚ ብዛዕባ እቲ ዝዓበየ መሳርሒ ፍቕሪ ዝኾነ ምርድዳእ ርኢና ኣለና። ስለምንታይ ስቕ ከም ንብል፣ ከመይ ጌርና ክፉት ሕቶታት ከም እንሓትት፣ ከምኡ ድማ ከመይ ጌርና ንምርዳእ ጥራይ ከም ንሰምዕ ተመያይጥና። ሓደ ነገር ክትዝክሩ ደሊ፣ እዚ ኩሉ ዝበልናዮ ነገራት ብሓደ ግዜ ክሰርሕ እዩ ማለት ኣይኮነን። ምርድዳእ ልክዕ ከም ምዝዋር መኪና ወይ ከም ምጽሓፍ ብልምምድ እዩ ዝመጽእ። መጀመርታ ክትጅምሩ ከለኹም ኣውኳርድ ወይ ጓና ኮይኑ ክስምዐኩም ይኽእል እዩ፣ ግን ኣይተቋርጹ። መጻምድትኹም እቲ ትገብርዎ ዘለኹም ጻዕሪ ምርኣዮም ጥራይ ንባዕሉ ዓብይ ናይ ፍቕሪ መግለጺ እዩ። ሕጂ ናብ ስራሕ ክንሰግር ኢና። ነዚ ሰሙን እዚኣ ግበሩ። ዘ 10 ሚኒት ታክ። ኣብ መዓልቲ 10 ደቂቕ ጥራይ ስልከ ርሒቕኩም ብዛዕባ ስራሕ ወይ ብዛዕባ ቆልዑ ዘይኮነስ ብዛዕባ ስምዒትኩምን ሕልምኹምን ጥራይ ኣዕልሉ። ሓንቲ ካብተን ሎሚ ዝተምሃርናዮም ክፉት ሕቶታት ተጠቐሙ። ንመጻምድትኹም ብሙሉእ ኣቃልቦ ስምዕዎም። ፍቕሪ ማለት ሓደ ዓይነት ሓሳብ ምህላው ዘይኮነስ ነቲ ዘሎ ፍልልያት ብኽብሪ ክትረዳድእሉ ምኽኣል ማለት እዩ። ገዛኹም ናይ ሰላምን ናይ ምርዳእን ቦታ ክኸውን ትምኒተ እዩ። እዚ ቪድዮ
ጠቃሚ ኮይኑ ተራኺብኩምዎ ሰብስክራይብ ብምግባር ስድራ ቤት እዚ ቻናል ኮኑ ንዘለኩም ርእቶ ወይ ሕቶ ድማ ኣብ ኮመንት ጽሓፉለይ ኣብ ዝቐጽል ቪድዮ ብዛዕባ ከመይ ጌርና ምስ መጻምድትና ሓበራዊ ናይ ገንዘብን ናይ ህይወትን ሽቶታት ነውጽእ ብሰፊሑ ክንመያየጥ ኢና ክሳብ ሽዑ ሰላም ንዓኹም ሰላም ንገዛኹም